پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مختلف ذرائع تھیں اپݨے آبادکار نو آبادیاتی ایجنڈے کوں اڳے ودھا رہی ہے، جس دا مقصد مقبوضہ علاقے دی مسلم آبادی کوں مکمل محکوم بݨاݨا اور علاقے کوں بھارت وچ ضم کرݨا ہے۔ اگرچہ مقبوضہ جموں کشمیر دے اتے بھارت دا استعماری قبضہ اس وقت شروع ہویا سا جد اس دی فوجاں 27 اکتوبر 1947 کوں پہلی وار سرینگر دے اندر لاڑی ہسی اور جموں کشمیر کوں اپݨی کالونی بݨاݨا آر ایس ایس اور بھارتیہ جنتا پارٹی دا مچھروکڑا خواب رہیا ہے۔ خاص طور دے اتے بھارت وچ نریندر مودی دے برسر اقتدار آݨے تھیں بعد 5 اگست 2019 دے غیر آئینی قانون تھیں بعد مقبوضہ علاقے وچ آبادکاری دے اتے تیزی دے نال کم ہو رہیا ہے۔ مودی حکومت کشمیریاں کوں سیاسی، آئینی، ثقافتی اور اقتصادی طور دے اتے بے اختیار بݨاݨے دے عمل کوں نافذ کر رہی ہے۔ مودی دی ہندوتوا حکومت سݨ کئی سارے کشمیر مخالف ظالمانہ قوانین دے ذریعے بہت ہی منظم طریقے تھیں مقبوضہ علاقے وچ غیر کشمیری ہندوؤں دی آبادکاری دی راہ ساری کیتی ہے اور اپݨے قبضے کوں اڳے ودھاݨے دے واسطے بھارتی کاروباری کمپنیاں کوں استعمال کیتا جا رہیا ہے۔ بھارت ایک طرف مقبوضہ جموں کشمیر دے اندر قتل عام اور غارت گری دے ذریعے کشمیریاں کوں ختم کر رہیا ہے، تو دوئے پاسے کشمیریاں دی زیادہ تھیں زیادہ زمیناں دے اتے قبضہ کر کے مقبوضہ علاقے وچ اپݨے آبادکار نو آبادیاتی منصوبے کوں اڳے ودھا رہیا ہے۔ حق خود ارادیت دے مطالبے دے اتے سزا دے طور دے اتے کشمیریاں دی جائیداداں دی غیر قانونی ضبطی، جبری بے دخلی، جائیداداں کوں انہاں کولوں کھسݨا مقبوضہ کشمیر وچ بھارت دے منظم آبادکاری دے نو آبادیاتی منصوبے دا حصہ ہے۔ مودی حکومت فلسطین دی سرزمین دے اتے اسرائیلی تسلط دی طرز دے اتے مقبوضہ جموں کشمیر وچ غیر کشمیری ہندوؤں کوں آباد کر رہی ہے اور اس سݨ اپݨے آئین دی دفعہ 370 کوں، جس دے تحت جموں کشمیر کوں خصوصی حیثیت حاصل ہسی، منسوخ کر کے کشمیر کوں نو آبادیاتی بݨاݨے دی راہ دے وچ کھڑوتی ہوئی رکاوٹ کوں دور کیتا ہے۔ غیر کشمیری ہندوؤں کوں مقبوضہ علاقے دی شہریت اور مالکانہ حقوق ݙیݨا مقبوضہ علاقے وچ آبادی دے تناسب کوں بگاڑݨے دی ایک سازش ہے۔ مقبوضہ کشمیر وچ ایک ہندو وزیر اعلیٰ آݨنے دے واسطے تمام جمہوری اقدار دی خلاف ورزی کیتی جا رہی ہے۔ بھارت جموں کشمیر وچ کھلے عام بین الاقوامی قوانین دی خلاف ورزی دا مرتکب ہو رہیا ہے، جیڑھا کہ اقوام متحدہ دی سلامتی کونسل اور عالمی برادری دی طرف تے تسلیم کیتا ہویا متنازعہ علاقہ ہے۔ ایہ وقت ہے کہ دنیا کوں بھارت دے آبادکار نو آبادیاتی ایجنڈے کوں سمجھدیاں ہویاں مسئلہ کشمیر دے پرامن حل دے اتے توجہ ݙیݨی ہے۔ دنیا کوں یاد رکھݨا چاہیے کہ تنازعہ کشمیر دے پائیدار حل دے بغیر جنوبی ایشیا وچ پائیدار امن دا قیام ممکن نہیں ہے۔